او بچه امید، بلچه بیا نه خرج من جور کنی دیگه. خرج جور کنی؟ آه دیگه، خرج ما جلدی. صبر نکنی، جاوید رو ما زنگ زدم چند روز پیش، ما رو گفت که ما ماییم، ما ماییم بیخ شما قنجه شما انډوالی منډوالی. او مایه د انډوالی زمو یعنی؟ او مایه، او زنگ زده ما ماییم. پس صحیح دیگه، یعنی سه نفر موشی دیگه، قد باکلم چهار نفر. چهار نفر، ها. همین چهار نفر خوبه دیگه. چهار نفر خوبه. خب، یالی وظیفه رو چی کار کنه؟ وظیفه رو دیگه رقم خوش میاد، دیگه رقم دلش میاد دیگه. یعنی چهار نفر هستیم، یعنی در نوبت هم دیگ مونیم، خرج میریم. خوبه دیگه. باکل رم، باکل می‌تونه خرج بیره، می‌تونه دیگ کنه؟ نه، تو بیشت پرسم. ها باکل، باکل. کار اید نمیشنوم. یلک یلک تیرم زو، خیرم زو تیر شد. هم نون بخور سایه. بک سلام نمی‌کنی جیزی بازم؟ کوی کموره؟ باکل. نمیشنوه. یلش بیا. یا دیگ میگ موسیز نمی. یلک، خب، یلک میشیم نم خود ده. ماشین دیزی می‌زنه. خب، ایر چی کار کنی؟ خرج هفته‌ای بریم یا د ماه بریم؟ دیگه هر رقم فکر کنین خوبه دیگه، هر رقم خوش خود گنجم راحت این. نظر از ما که دیگه ما یک نفر خرج بری دیگه هم د نوبت کنین دیگه. صحیح، مقصد اینال خرج چی بری، د ماه دو سه دفعه بر باری پشت خرج، اگه یک دفعه کلگیش بری او خراب میشه باز. صحیح، هیچ گپ نیه، ما خو راضیم. صحیح، بشت او جاوید بای، او جاوید چی کار نه؟ او چی موگه؟ جاوید، بس چون ای وظیفه جاوید ما تقسیم مونه دیگه، خرج نوشته کنیم دیگه. صحیح. خاله، بگی دیگه که این درو نوشته کنی. چی دیگه؟ روغو موغو ده کاره دیگه، روغو زیاد بری ده نظر ما خراب نموشه. یا نور زیاد بری زیاد چی خوبه نه، ارزان تمام موشه. صحیح، اون چیزایی که خراب نموشه اونا را د ماه یک دفعه میری، مثل روغن و از این چیزا را. برنج. یعنی چیزایی که خراب میشه اونا رو باز زود گوشت موشت باید صحیح، هفته د هفته میری. هفته بری خراب نشه. خب بگی. نوشته دیگه. نوشته کن تو درو. روغن نوشته کن. چند دانه روغن؟ یک تیم کته. یک دانه روغن کلان. دیگه؟ برنج نوشته، برنج. خب، یعنی برنج یک دانه بری یا دو دانه؟ یک گونی بس دیگه، یک بوجی. برنج یک دانه، خب. یک بوجی، یک دانه. خیر، اوش باز هر کس خرج می‌بره، بس مفهمه، مقصد مو بیعقل نه. خب، دیگه؟ خب، دیگه پیاز میاز بریم. پیاز یک 6 کیلو بس، بس نیه؟ پیازایی که تک تک خیلی. پیازم چند؟ 6 کیلو. 6 کیلو. با کیلو. کیلو خوانده میشه؟ آره، آره، کیلویه. دیگه ما دیگه نمایه، خود تو بگی. دیگه 3 کیلو سیر. سیر قدر چیز نی. بایر بزن خراب نمیشه دیگه. خراب میشه سیر. 1 کیلو بس. 1 کیلو سیر. سیر کم کم برده بوی میده، ما خوش نمه. صحیح. دیگه؟ دوای دیگ بیریم، دوای دیگ ده کاره. دوایی؟ دیگ. دیگه اوش چه، از او کیلویی بیریم، پاکتی بیریم؟ هر کمش خوبه دیگه بیریم. اوره چند کیلو میری؟ 2 کیلو بسه؟ 2 کیلو زیاده، بس. یک ماره؟ بس. دوایی چند دانه؟ 1 کیلو؟ چند دانه؟ 1 کیلو. 1 کیلو؟ 1 کیلو. دیگه؟ دیگه بس دیگه، بس نیه؟ که چیز نیه؟ گرجه. رب بیری، رب. رب بیری؟ آه، گرجه خراب میشه. رب؟ آه. یک چیش بیری، امروز یک پلاستیکی به این چه بچه داده نشنده. امروز بیری. خب، رب یک بسته. یک بسته. دیگه؟ بس دیگه، چیز همه زیر نباید بگیم دیگه. بس این مقدار باش، وظیفه را کار کنی دیگه. امو این دفعه نه که اولا ایشی ما ازی دوای دیگ نمخورد، ما قبلا ازو مخوردم. او نمیشنوه، خو چی رقم بوگی ده او. خب، صحیح لکه. از خود خو گفتن قصه شی نشنین دیگه، او شاید گپ ما هم ده کره، دیگ شم خوب نیه، ای رقم او رقم، فهمیدی؟ ایلا کره. هیچ، جاوید بای بعد، جاوید هم چی، جاوید چی میگه؟ ها دیگه، با کل خوب وظیفه انجام میدنم، امی چی میرم که جارو قد خوب بود تا کر شی اتاق متاق. نه، ایلا که از خیر زود تیر شد. امی نان بخور سه. یا الله، یا الله. سلام علیکم. سلام علیکم. خوبی جان؟ جان خوب، بخیر جان، جوره؟ انا شما کل خوبی جان؟ خوبی بخیر جان. آو جاوید جانی، چطوری؟ خوب بخیر جان، من خوبه؟ شکر فضل خدا را. بیا همینجی بیشی، بیا. پیش تو بیا، بیشی، بیا. د وقت خوبی شنده دیگه. وقت خوبی شنده؟ د وقت خوبی شنده. خوبی جان، جور بخیر، اوقاتایت خوش، سلامتی. تو چطوری؟ خوبی جان، جور بخیر، اوقاتایت خوش. آبا کل تو چطوری؟ علیکم سلام. خوبی جان، تو جوره؟ نمیشنوی. چطور هستی دیگه؟ خوبیم شکر، تو چطوری؟ کی آمدی؟ ما گاو آمدادم، تو خبر نده؟ ها؟ ما گاو آمدادم، تو خبر نده؟ گاو گوشت جور بود، کار شده؟ بلند بگی اگر ما گوشیم گرنگه. میگیم گاو که بود گوشت جور بود، کار شده؟ چیز میگم او؟ با کلی میگه که تو گاو گوشت خوب بود، جور بود، میشنیدی؟ یال نمیشنوی، کار شده میگه. گاو میچرنه؟ نه. چوردی؟ میگه در گذشته گاو که استه تو گوشت او جور بود، صدا ر خوب صحیح میشنویدی، یال نمیشنوی، چی رقم شده؟ حالت خوبه؟ کار شده، چی رقم؟ میگه گاو حلال کنی؟ ایلاکو، ایلاکو. الش، الش. ما همی یک مثال میگه، مثل میگه، چی میگه؟ غور زنبور شور نده. نه فامیلش شو دیگه. لا، ای وضع خیلی خرابه. ها، الان جاوید یعنی رقم، یعنی خرج هفته‌ایه. ها. این چیزایی که خراب نمیشه، اینا رو کسی برای یک ماه میری. اینا که خراب میشه، اینا رو همین زود زود میری. ها. اینا چی؟ وظیفه اتاق و آشپزی اینا چی رقم؟ این ما قدرتی گفت، گفت باز همین تو در نوبت ما سه نفر هم آشپزی نی، هم خرج میریم. باز دیگه اینا لی ایش تو دیگه فکر چی رقم دی؟ با کل کارونه. با کل نه، با کل او یه نون خورده بیتونسته. او نیه، او تو کار منی، ما کار، ما جان دارم، ما جان ازو پایین جان نه. او کار نمیشنه، دیگ میگه در ندیه، دیگ هم آشپزی بلد نیه. من دو کارخانه دیگه ما کار می‌کردم، بهترین دیگ می‌کرد، بهترین آشپز بود، تمام چیز رو کس بلده. او کس فهمیده نه، مو ر آرسه گیر می‌خواد سر از ما آرسه کس چپ کنه، خانه لی بیشه، فهمیده نه. نه بابا مرتکه، به خدا اینمی ر ما هوش کدوم، اینمی کار، اینمی ما اینمی چند روزه که نمینجا که هر خیل چای مای میری خود شور نمیدیه. امر تو مینخشی، ما مینخشم. ما او زاغیل از ما مینخشم. چیز میگی؟ نه، فهمیدی، شاید راست میگه. اما ده غلطی ده خود. کربلایی، او باکل، باکل. یعنی امی رقم تو از این توقع نی که بره اونجی آشپزی ماشپزی کنه؟ تو را گفتی تو؟ آه. اینمی بچه میگه که تو آشپزی می‌تونی نمی‌تونی؟ چیز خیل؟ آشپزی، آشپزی، کندولی کنی، آشپزی می‌تونی؟ چیز کار کنم؟ آشپزی می‌تونی، آشپزی؟ نه نوش جان، چون ما چای نمی‌خورم، چای خوردم ما. موس کجا تو رم گیده، کجا تو رم میگه. این هم آشپزی بلده، بهترین قابلی پختنه، بهترین شوروانه، بریانی پختنه، تمام چیز را بلده. او تنیه دیگه. من چیز کار کنه دیگه؟ مو خبر نیم، یک هفته این مینجه که مو نان می جور نیه، خیلی اینجا است، مخره این خود بغلا میله دیگه، تقصیش نیه. او شما، ما آدم از آغیل از ما، ما مینخشم، این کس ده جان از شما دو کس ټپ کده خاطر اینجا خانه لی ما میشه. نان کس مو دیگه احترام از این دیگه گفتی پیر شده. پیر میر نیه. خیر، الک بین مو دیگه چیز جور کنه، آخر سر او یک وظیفه میدی اگر چی شد؟ وظیفه، هم وظیفه دیگ میدیم، دیگ کنم، اتاق جور کنم، خرج بیده. او چه ما او پیره اونجا نمیشینه و او خرج مره. او بچه ما مینخشم کس خود امور هم خود دمو راز زیده خود را. تو مینخشی، ما مینخشم. اصلا تو باری نیه، با خدا و تو باری نیه. دیگ میگر در ندیو بچه ما. نه، بیده، ما یقین ثابت ده. وقت نان سل کنی که باید امیر یک امتحان مونه، یک دو روز نان نمیدی به خود دیگ، همی چی رقم دیگ مونه. هم خوبه ما. آره، بگی مو خسته، ما دیگ نمی‌تونیم نان. نه، نان رو میدی، از اول میگی نان نیه، باشه میگی یک ساعت اینا اذیت کنیم. از پس‌کار کمک باش میگی دیگ مونه، نه، دلش زده دیگ و گشنا تحمل نه. بین مو دیگه چیز جور کنی؟ جوره دیگه، اون خرج امشک دیگه. موری میری دیگه. حال دمی رقم تو راضی؟ مقصد با کل کس باید چه کنی؟ آشپزی یا باشه. آشپزی باید کنه. نه، ما نیم دیگه این رقم. خو الک نی دیگه، کرلوی خو نمی‌تونه دیگه، الک باید مو خود گورم سه نفر دیگه، باور خم منی. مقصد دیگه شما کار ندارم خو. روز جمعه که هسته باید چاشت قابلی، شو بریانی باید با کل پخته کنه. قابلی بریانی کار هر کس نیه دیگه، بلد نیه. معلومه. او تو چیخ که داره دو پای. یلش کو تراش تیر. اگر موگی اگر جور که جور کنه، دلش خودون جور نی. مقصد بین این جمعه یک چکر نریم؟ بریم چکر. بریم کباب مباب جور کنیم. چکر بریم، کرلوی رم ببریم. آه دیگه، بوگی یک رفته. کرلوی چکر موری؟ ده کجا چکر بری؟ چکر ده کو موری؟ خوب کباب مباب جور نی. نه، مورم، ما مورم. خوب میشنوه، ها؟ میشنوه، سی کو، ایخ زیر کس تو رو نمیشنوید، حساب اندوالی نمیشنوید. کرلوی، پیشتر ما گپ می‌زدم تو میشنیدی؟ ها؟ پیشتر ما گپ می‌زدم تو میشنیدی؟ بلند بگی. چکر موریم، چکر. چکر مورم، اره. خو چکر رو میشنو. خو کار جوره، ای خوب سی جوره، خوب میشناختی تو. خو الک دیگه. ده هفته 4 روز آدم دیگ نه. دیگه کارم کد نه، دیگه کار نکنه، دیگه ایش خودون مونی. ده هفته مقصد 4 روز دیگ نه، 3 روز مو ده نوبت. همو رقم دیگه، خو صحیح دیگه. او تو را میشنوه خو. کرلوی دیگه یا نر میشنوی دیگه، خو ده هفته 4 روز دیگ نی دیگه، دیگه شمو سه نفر دیگ نی دیگه، خرج مرج میری دیگه، اتاق متاق رو مو جور نی، تو کچای جور نی هم بادا. دیگه نظرم شنیده، شنیده. از شنبه تا سه شنبه ری دیگ کنه؟ چطور؟ سه شنبه، از شنبه، خود شنبه رم 4 روز داره همون. آه، از شنبه تا سه شنبه ری دیگ کنه. همی چهارشنبه، پنجشنبه، جمعه رو مرسیم دیگ. خب، دیگه صحیح دیگه، باش. خیلی گرفت. خب، بوری یلا یک چای بری، چای بخوری چطور؟ آه، چای مخوریم، فهمیدم نه، باز موریم. صحیح. چطور؟ بوری خرج بیر، باز آمادگی جمعه رو بگیری. صحیح، صحیح، بیخی صحیح. این میشنوه، همه چیز رو میشنوه. صحیح، صحیح، حالا فهمیدش. مو ایخ چکر میشنوه. پیر ای کاره، ای خشک جور تیار از مو دی جورتره، گیلک. هم کار جور.